دوستو، اڄ اساݙی وستی دا خوبصورت نظارہ اڄ میں تساں کوں ݙکھاوݨ والا ہاں، جیڑھا ریگستان دے وچ، خدا دی قسم تے او ریگستان دے وچ جیڑھی مہل او نظارہ آندا ہے، دلکش ہوندا ہے صفا۔ تے اے ݙیہدے پئے سجھ صفا لہݨ والا ہے۔ تے میں اکثر شام دا ہی ویڈیو بݨیندا۔ تے دوستو، اگر تساں کوں ویڈیو صحیح لڳدے ہن تاں لائک فالو لازمی کیتا کرو، تساݙی مہربانی تھی، کمنٹس بھی کیتا کرو۔ ݙیکھو دوستو، ماشاءاللہ، کتنا یار، اللہ دی قسم ہے، دلکش نظارہ ہے، VIP نظارہ ہے۔ تے ایڑا اساݙے ریگستان دے وچ جݙاں بھی او جھڑ وغیرہ تھیندا ہے نا، تے پتہ نہیں موسم والے کیا ݙسی پن، کیویں ݙسی پن۔ بارش فی الحال اساں نے کائنی تھئی، لیکن جیکوں منجھند دا ݙاڈھی گرمی ہوندی ہے، تے رات دا وی یار، رات جیکی گزر ڳئی، ایندے وچ بھی ݙاڈھی گرمی آئی۔ تے ہݨے ہوا لڳی پئی ہے، لیکن نارمل نارمل ہوا ہے۔ تے اے بادل ݙیکھو تساں، میکوں شک لڳدا ہے اندھاری آسی۔ دوستو، جݙاں بھی اساں نے ساوݨی دیاں برساتاں تھی ویندن نا، اساݙی وستی جیڑھی ریگستان دے وچ ہے، تے اوہا کشمیر کنوں بھی زیادہ خوبصورت تھی ویندی ہے۔ اینڈ جیکی اے ریت تساں کوں پچھوں نظردی پئی ہے، ایہا بھی ہری بھری تھی ویندی ہے۔ ایڑے ایڑے گھاس پودے تھیندن نا، ماشاءاللہ۔ دوستو، اے تساں ݙیکھ، جیکے سکے سکے ہݨ پودے نا، مثلاً اے ٻوہ تھی ڳیا، اینکوں اگر بارش لڳی نا، ساڳی اے پودا صفا ہرا بھرا تھی ویسی، ساوا تھی ویسی، لیکن اے جیڑھے بھی ریگستان ہے نا، ایہو بھی یار ساوا تھی ویندا ہے، کیونکہ ہر چیز کوں پاݨی چاہیدا ہے۔ پاݨی کنوں سوا اوہا ادھوری ہے، کیونکہ پاݨی ہے تاں ہر شے ہے۔ انسان کوں بھی پتہ تساں کوں، ہر چیز انسان کوں چھوڑو، ہر چیز پاݨی تے چلدی ہے۔ دوستو، اے ٹروہ دی ول جیکا ہے نا، تاں میں ہݨے ݙٹھی ہے۔ ݙیکھو، اتھاں صفا پاݨی بھی کونی، لیکن ہر چیز کوں اللہ زندہ رکھدا ہے۔ ݙیکھو نا، اے ہے ٹروہ دی ول۔ جیڑھی مہل اے ٹروہ تھیندن نا، تے ول انہاں دے وچوں بج چھݨدا ہے، جیڑھی مہل موسم آندی ہے تے ول تھیندن۔ اساں نے ایویں ٹروہ تھیندا ہے، کوئی ڳالھ نہ کرو۔ ٹروہ دے بھی فائدے نے، وݙے وݙے فائدے نے ٹروہ دے۔ دوستاں کوں ہکڑی گزارش کرݨی ہے کہ دوستو، میں لائک فالو the ناں نمی آکھیندا پیا، ہکڑی میں تساں کوں انسانیت دی میں تساں کوں ڳالھ کریندا پیا۔ یار، ایݙی گرمی ہے تے ݙینہہ بھی تتا زیادہ ہوندا ہے۔ گرمی یار صفا ساہ ٹڑیندی ہے انساناں دا۔ یار، تساں پکھیاں دا، جانوراں دا بھی خیال رکھیا کرو، کیونکہ تساں جتھاں بھی ݙیکھو چٹھ پاݨی دی بھر سٹو۔ یار، پاݨی پیئن، پکھی ہن، ایہے بھی اپݨے سہارے زندہ نے، اے اللہ پاک دے۔ بابا، اے پکھی بھی اپݨے لائے فائدے مند ہن۔ زندہ تے اللہ پاک سڄاں کوں رکھدا، لیکن انہاں دے لائے تساں کجھ نہ کجھ یار کیتا کرو، ہیلپ کیتی کرو۔ جے جتھاں بھی پکھی یا جانور ݙیکھو تاں اوندے لائے پاݨی دا انتظام لازمی کیتا کرو۔ دوستو، اے ہمیشہ بھی مثلاً کہ ساوی رہندی ہے، بارش ہووے چاہے نہ ہووے، ایندا پتہ نہیں جر دے وچ پہاڑاں نال ہے کیئں خبر کونی ہے، لیکن ٻارہاں ہی بھی اے اپݨا ساوی رہندی ہے۔ یار، میکوں وݙا وݨدا وے، اللہ دی قسم ہے، اڄ ساݙی وستی دے اتوں سمجھ ایویں آکھ چا جبل آ ڳئن، پہاڑ آ ڳئن۔ تے ݙیکھو یار، کیݙا خوبصورت ویو ہے، تساں انجوائے کرو، ݙیکھو۔ بندے دا میں یوٹیوب تے فیس بک پیج بݨایا، تساں دوستو اونکوں فالو لازمی کرو، کیونکہ او بھی غریب ہے، او بھی ایں فیلڈ اچ آوݨ چاہیدا ہے۔ تے یار، اے سٹھی ڳالھ ہے کہ او کم کریسی تاں صحیح ڳالھ ہے، لیکن یار، اونکوں الاوݨ کونی آندا پیا، ٹھپ کونی آندا پیا، شرم کریندا ہے۔ میں اونکوں آکھیا، شرم نہ کریں، شرم کریسیں تاں کجھ نہ تھی، کیونکہ دوستو، پہلا تاں بندے ہر کوئی شرم آندی ہے، میکوں بھی شرم آندی ہے، ڳلہاوݨ پیا نہ آندا، لیکن الحمدللہ ہݨے میں کیمرے کوں ایویں سمجھ دوست سمجھیندا، الا بھی ٹائٹ ویندا، الحمدللہ اونکوں بھی میں سمجھایا جیکوں میکوں ݙا آندا۔ تاں او ہݨے میکوں آہدا پیا کہ ویڈیو اپلوڈ کر ݙے۔ پڑھیل کونی ہے، او ایویں ہے۔ اگر پڑھیل ہوندا نا، بندہ کجھ نہ کجھ ݙا آ ویندی ہے ول۔ پڑھیل دے لائے سارا کجھ آسان ہے۔ جیویں میکوں کجھ نہ کجھ میرے پڑھیل ہاں، الحمدللہ لکھݨ پڑھݨ ڄاݨدم میں۔ تے میݙے لائے ویڈیو بابا تھمب نیل تھی ڳیا، اپݨا ٹائٹل تھی ڳیا، تو او میں ݙے ویندا، الحمدللہ۔ دوستو، تساں لائک، فالو، کمنٹس لازمی کیتا کرو۔ جیڑھے یوٹیوب تے ونڄ تے یار سبسکرائب کرو، جیڑھے میرے فالوور ہن، میرے دوست ہن، ونڄ تے یوٹیوب تے یار سبسکرائب تے کمنٹس، پیج تے لائک، فالو لازمی کیتا کرو، کمنٹس فرینڈ کیتا کرو، کیونکہ کمنٹس اساݙے لا حوصلہ افزائی ہے۔ ہر ویڈیو دے وچ میں آکھیندا کہ اساں کوں کمنٹس لازمی کیتا کرو، کیونکہ کمنٹس دے وچ اساݙی حوصلہ افزائی تھیندی ہے کہ کیر اساݙا کتھوں بندہ ویڈیو ݙیکھدا پیا ہے۔ انشاءاللہ اساں ریپلائی بھی کریسوں، ٹھیک ہے نا؟ ریپلائی تاں اساں ہر دوست کوں کریندے ہیں جیکو اساں کوں کمنٹس کریندا ہے۔ تاں دوستاں دی مہربانی تھیسی، انشاءاللہ ملسوں نویں سٹوری نال، نویں ولاگ نال۔ دوستو، وݨے تاں لائک فالو کر چھوڑو۔